قلات میں مہنگائی کا جن بے قابو، پیٹرول کی قیمتیں اور ڈالر کم ہونے کے باوجود اشیاء خوردنوش کی قیمتیں کم ہونے کا نام ہی نہیں لے رہی ہیں، جبکہ پیٹرول اور ڈیزل کی قیمتیں کم ہونے کے بعد بھی ٹرانسپورٹرز منہ مانگے کرایہ وصول کر رہے ہیں، جو کہ عوام کے ساتھ بڑی زیادتی ہے۔ شہریوں نے وش ٹی وی سے بات چیت کرتے ہوئے کہا ہے کہ بسنے، تیل انا مد اٹی بھلو ریلیف اس مخلوق کہ ملانے، 40 سے 50 روپئی کم مسنے، مگر اینو اسکان نن خنپنہ کہ نہ گاڈی اسے نا کرایہ اس کم مس، نہ دکان اٹی، دکان تیٹی چیک اینڈ بیلنس اس ارے، نہ دال اس کم مننگ اٹی ہرا کہ غریب نا استعمال نا ءِ، نہ سبزی اس کم مننگ اٹی۔ تو ہرا حکومت وقت ءِ، ہرا کہ ضلع انتظامیہ ءِ، نن اوڑان گزارش کینہ، کوشش کیر او دا صفائی ستھرائی گلی تیان بہتر ءِ کہ ہندا مخلوق نا ہرا مسئلہ مسائل آک اریر، ہندافتیا چھاپہ خلیر، دکان تیا the rate آتے برابر کیر۔ اور ویگن نا اینو ڈیزل ہنانے ہرا ٹائم داڑے ایرانی پٹرول استعمال مریک، تقریباً 260، 70 آ بسک، اینو 160 روپئی آ بسنے۔ کرایہ کوئٹہ نا ہمو 450 آن 500 اسکان ءِ۔ دا ٹائما کم سے کم کرایہ 300 روپئی مروئی ئس۔ تو نن امجد جان نی آن بھاز مطلب مطمئن ان قلات نا عوام۔ ان کا مزید کہنا تھا کہ are T A پر کلومیٹر کے حساب سے کرائے کا نوٹیفکیشن جاری کریں، کیونکہ اشیاء خوردنوش کی جانب سے آٹا، گھی، چینی، دالیں اور چائے کی قیمتوں میں کوئی کمی نہیں کی گئی ہے اور سبزی فروش بھی عوام کو دونوں ہاتھوں سے لوٹ رہے ہیں۔ پرائس کنٹرول کمیٹی مکمل غیر فعال ہو چکی ہے۔ قلات کے شہریوں نے چیف سیکرٹری بلوچستان اور وزیر اعلیٰ بلوچستان سے اپیل کی ہے کہ قلات میں مصنوعی مہنگائی کا نوٹس لے کر عوام کو ریلیف دیں۔ وش نیوز، قلات، بلوچستان۔